السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرے چینل ݙیہدے پئے میرے اپݨے ناں تے۔ دوستو، کافی ݙینہاں توں ساݙا رابطہ نہیں سی تھی سڳیا، جیندی وجہ ہئی میرے بیٹے دا ایکسیڈنٹ۔ میرے بیٹے چھوٹے محمد آزان دا ایکسیڈنٹ تھیا ہئی، بس اللہ تعالیٰ بچا کر ڳئے۔ تے کافی چوٹاں وغیرہ تاں اوکوں ہن، بس ہیں وجہ توں میں تہاݙے نال کوئی رابطہ نہیں تھی سڳیا، میری نویں ویڈیو نہیں آ سڳی۔ اڄ اساں آئے کھڑے میرے ماموں دے کھوہ تے، اتھاں چُݨیندا پئے واڑ، یعنی کہ کپاس۔ کپاس دا موسم ہے، کپاس بلکہ رخصت تھئی ویندی ہے، تے ہیندی وجہ توں میرے ماموں ہوری فون کیتے بھئی آؤ واڑ چُݨوا گھنو۔ میں کہیا میں چُݨواوݨ تے نہیں آندا ہا، میں ݙیکھݨ ضرور ہوساں۔ میں کہیا چلو میرے جیڑھے بھرا دبئی سعودی ٻیٹھن، انہیں کوں چلو ݙکھال گھناں، او شودے پاکستان دی ہک ہک چیز واسطے سکدن۔ یہاں تک کہ پاکستان توں ٻاہر جیڑھے وی ہن غیر ممالک وچ، او تے واڑ، درخت، انہاں چیزاں ݙیکھݨ کوں وی ترسدن۔ کیونکہ میں خود عمرے تے ڳیا ہم، میکوں پتہ ہے ہک مہینے وچ میکوں ایویں لڳدا ہے جیویں کہ کئی سال گزر ڳئے، میں جلدی اپݨے پاکستان ونڄاں۔ تے اڄ تہاکوں ݙکھلیسوں دیہاتی ماحول، دیہاتی کلچر، تے درخت، واڑ، یعنی کہ کپاس دی فصل، تے ساݙے نال رہسو۔ ݙسیسن۔ اے تاں میرے خیال ہے ٹاہلی دا درخت ہے، ݙیکھو ہاں، اے ٹاہلی ہے نا، اے تھی ڳئی سئیں ٹاہلی، ٹاہلی دے نال اے کیا تھی ڳیا؟ اے سئیں مزے مزے دی ٻیر ہے، نزدیک تھی آویں۔ اے سئیں ٻیر تھی ڳئی۔ تے ایں ٻیر دے اتے میرا دل آہدا کھڑے میں چڑھاں، چڑھاں، نہ چڑھاں۔ جی دوستو، میں پیندی پئی ہاں کوک دی بوتل، تے ایں ٹائم ݙو بندے ہن جیڑھے میرے نال سڑدے کھڑے ہن۔ او آہدن بھئی اساں ہی پیووں ہا۔ میں کہ کیوں؟ جیڑھا گھنݨ آندا رہندے، جیڑھا گھن ݙیندا رہندے، اوکوں کوئی کائنی سلام مریندا رہندا۔ کھڑی کھڑ یا پودے۔ ݙیکھو جی، اے کیڑھا پودا ہے، کیڑھی چیز دا ہے؟ تلے کمنٹ تے ضرور ݙسائے میکوں، اے کیڑھا پودا ہے۔ اے تاں سارے دوستاں کوں پتہ ہی ہوسی، سرینہہ ہے۔ اور کھڑو۔ ٻیا اے ہے۔ ݙیکھو جی، اے کیڑھی چیز دا پودا ہے؟ لازمی پودے دا میکوں ݙسیسو، کیونکہ میکوں ایندا ناں نہیں آندا۔ سٹاپ کری۔ ہک ٻیا ہی لبھ ڳئے۔ پٹیندے ایویں نے، پتہ نہیں کہیں طریقے پٹیندے۔ ہاں۔ بولو چڑی، بولو چڑی بݨ ڳئی وت میں۔ میں نہیں آوݨ دی بس ہوئی۔